ایویں نہ، ایویں نہ ٹھر۔ قاری صاحب قرآن سݨیسن، انشاءاللہ سݨسوں۔ اساں چلو انہاں کوں سݨ کے تھوڑا ٻہوں ایویں پکئی جو ودے ہیں، گزارا کیتی ودے ہیں۔ ذرا ایویں ٹھر کے آکھو نا ذرا سبحان اللہ۔ ایویں نہ، ایویں نہ، ہتھ چا کے آکھو ذرا سبحان اللہ۔ کہیں بندے دا ہتھ جھکا نہ ہووے، ذرا ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو قربان جاواں، کون ہے صدیق؟ میرے پاک رب نے قرآن دے اندر کیا فرمایا؟ فرمایا، إلا تنصروه فقد نصره الله۔ إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ وقت دے دامن دے اندر گنجائش نہیں، میں ترجمانی عاشق دی زبانی ذرا ایں کیتی جو غار دے مسافراں نوں ملنی آ تسلی۔ ایویں نہ، ایویں نہ اچی آکھ۔ ہاں، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ۔ لا تحزن دیاں عطا رب گھلیاں۔ غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ۔ او جتھوں تک پیار دے، پیار دا سوال ہے، اماں عائشہ دا بابا روضے وچ نال، اماں عائشہ دا بابا روضے وچ نال، غاراں تے مزاراں وچ سنگتاں نے رلیاں، غاراں تے مزاراں وچ سنگتاں نے رلیاں، غار دے مسافراں نوں ملنی آ تسلی آ۔ توجہ ہے؟ اچی آکھو۔ ہاں، جیڑھے اے ڳالھ کرن والے جو بھئی علی دا پہلا نمبر، توجہ ہے، علی دی شان نرالی ہے، علی دا مقام بڑا اچا ہے، پر پہلا نمبر صدیق دا ہے۔ اے جملہ وی ہک محبت والا سݨے، جملہ جو مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی، مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ سوہݨے دا جانشین، سوہݨے دا جانشین، تسلیم کرݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ ہولے ہولے آکھ۔ پریشان تاں نہیں بھئی؟ تھکے ٻیٹھے؟ اچی آکھو۔ سوہݨے صدیق دا مقام اپݨی جگہ۔ نرالا شان، نرالا مقام۔ تمام امتاں دے وچوں رب نے شاناں وی سوہݨے نبی دی امت کوں، یعنی تیݙی میݙی شان، توجہ ہے؟ اچی آکھو ذرا سبحان اللہ۔ تے جیڑھی بات کیتی ہاسے جو اللہ نے جیں کنے جو کجھ کیتا، جیں کوں جو کجھ عطا فرمایا، صدقہ مصطفیٰ دا ہے۔ اللہ نے مصطفیٰ کوں رحیم بݨائے، رحیم فرمائے سی، رحمت فرمائے سی۔ فرمایا، میݙا محبوب رحیم ہے، میݙا محبوب رحمت ہے۔ آپ وی تے اوندا محبوب وی۔ اتھاں شرک دا فتویٰ نہیں لڳدا نا۔ توجہ ہے؟ اچی آواز، سبحان اللہ۔ بس ہک بات چا کرنا جو او محبوب کیسا کریم۔ وقت نہیں۔ اوں بات دے مطلب بیان کرݨ دا وی وقت نہیں جیڑھی میں کرݨ والا ہاں۔ بس ایہو کجھ سمجھو جو کہ او کتنا، توجہ ہے، یعنی اوں رحیم نے اپݨے محبوب رحیم کوں کتنا نوازے، کتنیاں شاناں ݙتیاں۔ ہک دفعہ قرآن دیاں ایویں چند آیات سݨو چا تے بعد اڳلی بات سݨا۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلام قربان جاواں، کتنا کجھ انہیں اپݨے محبوب کوں عطا فرمایا۔ میرے پاک رب نے قرآن دے اندر کیا ارشاد فرمایا؟ سورۃ الکوثر، جیڑھی قرآن دے وچ ظاہری طور تے سب توں چھوٹی سورت ہے، میرے پاک رب نے کیا ارشاد فرمایا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر۔ اللہ فرمائے، محبوبا، اساں تہاکوں کوثر عطا کیتے۔ کوثر دا کیا مطلب ہے؟ علماء تشریح فرمایا، مختصر آکھ ݙیواں، ہر کہیں نے اپݨے اپݨے انداز دے اندر تفسیراں لکھیاں، تفسیراں کیتیاں، لیکن علامہ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ نے جیڑھی بات فرمائی ہے، آپ فرمیندن، رب فرماوݨا اے چاہندے جو محبوبا، کائنات دے اندر اساں جو کجھ بھی بݨائے سے، تیں محبوب کوں عطا کر چھوڑے۔ ہاں، سب کجھ تیں یار کوں ݙتے سے۔ ایویں تاں نہیں میرے نبی دی پاک ذات، قربان جاواں، ہک ݙیہاڑ میرے حضور رحمت والے نبی اپݨے کاشانہ اقدس توں ٻاہر جلوہ گر تھئے، اپݨے گھر توں حضور ٻاہر تشریف گھن آندن۔ حضور دی مبارک جیب دے اندر 10 درہم موجود ہن، 10 روپے، 10 درہم میرے حضور دی جیب دے وچ ہن۔ حضور چلدے چلدے، چلدے چلدے ہک دکان تے پہنچن، جتھوں سیتے سوائے کپڑے ملدے ہن۔ اڄ دی ٻولی دے وچ آکھاں، جتھوں ریڈی میڈ کپڑے ملدے ہوون، پراچہ دی دکان تے حضور ڳئے۔ حضور دی پاک ذات جیڑھے ویلے اتھے پہنچے، حضور فرمایا اوں دکاندار کوں، فرمائے نے، کیا میرے ناپ دا کرتا مل ویسی؟ ہاں، میرے ناپ دا کرتا۔ جیڑھے ویلے ایہا بات میرے حضور نے فرمائی ہے، آہدے سئیں جی ہا، آپ دے ناپ دا کرتا مل ویسی، رحمت والے نبی کوں پیش کیتے سی۔ حضور فرمائے، چوکھے پیسے؟ آہدے سئیں، 4 درہم دا ہے۔ حضور نے 4 درہم عطا فرما چھوڑے۔ رحمت والے نبی جیڑھے ویلے گھر پڄن، حضور اندر تشریف گھن ڳئے۔ میرے نبی نے پہلے والا کرتا لہایا، او جیڑھا کرتا میرے حضور خرید کر کے گھن آئے، میرے حضور نے زیب تن فرمایا۔ حضور پا کے جیڑھے ویلے ٻاہر آندن، ہک انصاری صحابی میرے حضور دی بارگاہ دے وچ آئے، آ کے عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور مہربانی فرماؤ، اکسنی قمیصا۔ توجہ ہے۔ حضور مہربانی فرماؤ، اے قمیض میکوں ݙیو چا۔ حضور، اے قمیض میکوں عطا فرماؤ چا۔ اللہ تہاکوں، اللہ تہاکوں، توجہ ہے، کساک اللہ من ثیاب الجنۃ، اللہ تہاکوں جنتی لباس ݙیسی، اے لباس میکوں ݙیو۔ اللہ تہاکوں جنتی لباس ݙیسی۔ اے لباس، حضور نے نہ نہیں فرمائی۔ میرے نبی فرمایا، اتھائیں رک۔ حضور تشریف گھن ڳئے، اندر ویندن۔ میرے نبی نے پہلے والا کرتا زیب تن فرمایا، او لہایا۔ حضور چا کے گھن ڳئے، آ کے اوں جوان کوں عطا فرما چھوڑے نے۔ رحمت والے نبی ہݨ ولا تشریف گھن ڳئے اوں دکان دے اتے۔ حضور فرمایا، میاں، میرے ناپ دا کرتا ہک ٻیا ݙیویں ہا۔ رحمت والے نبی دے فرماوݨ تے او جوان کرتا چا کے گھن ڳئے، حضور کوں آ کے پیش کریندے۔ رحمت والے نبی فرمایا، ایندے کتنے پیسے؟ آہدے سئیں، 4 درہم تھئے۔ میرے نبی نے عطا فرما چھوڑے۔ رحمت والے نبی واپس تے ٹرے۔ حضور کیا ݙیہدن، ہک بچی ہے جیڑھی زار و قطار روندی کھڑی ہے۔ رحمت والے نبی نے ݙٹھا، بچی روندی کھڑی ہئی۔ حضور نے سر تے ہتھ رکھ کے فرمایا، کیوں کھڑی روندی ہے؟ میری بچی، رووݨ دی وجہ کیا ہے؟ عرض کیتی، سوہݨا، میں کہیں دی نوکرانی ہاں، میں کہیں دی ٻانھی ہاں، میں کہیں دے گھر کم کریندی ہاں۔ انہاں میکوں 2 درہم ݙتن، آکھے ونڄ تے اٹا گھن تے آ، میں اٹا گھنݨ واسطے آئی ہاں، میکوں ٹھڈا لڳے، پیسے 2 درہم جیڑھے ہن ڈھٹھن، حضور لبھدے نہیں۔ میں روندی تاں کھڑی ہاں، گھر ول ویساں، مالک میکوں مریسن۔ رحمت والے نبی فرمائے، میری بیٹی، مونجھی نہ تھی، اے 2 درہم، ونڄ کے اٹا گھن۔ جیڑھے ویلے ایہا بات میرے حضور نے فرمائی ہے، رحمت والے نبی دی پاک ذات دے نال محبت کرݨ والے حضور دے عاشقو، ول وی او مائی روندی کھڑی ہے، بچی روندی کھڑی ہے۔ رحمت والے نبی فرمائے، ہݨ کیوں روندی ہے؟ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور روندی واسطے ہاں، دیر ڈھیر ساری تھی ڳئی ہے، ٻہوں ساری۔ توجہ ہے۔ میرے نبی تسلی ݙتی ہے، حضور تسلی ݙتی ہے۔ ٻیٹھے ہو؟ حضور فرمائے، رو نہ، رو نہ۔ سوہݨا، میکوں کتھائیں تھپڑ نہ مارن، میکوں کٹن نہ، میکوں دیر جو ڈھیر ساری تھی ڳئی ہے، اٹے دے پیسے تاں تساں عطا فرما چھوڑے۔ توجہ ہے۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ اچی آ، ایویں نہ، اگر تیں اچی سبحان اللہ نہ آکھی تاں وت ٹائم ودھدا ویسی۔ ذرا ٹھر کے آکھو یار سبحان اللہ۔ ہاں ہاں، میں زور لئی پیا جو میں 2 توں پہلے پہلے اساں تہاݙی جان چھوڑوں تے اپݨی جان بچاؤں۔ سمجھ آندی پئی ہے نا؟ لیکن تہاݙا جیڑھا حال ہے، تساں آہدے ہو نا، تساں اصل ڳالھ ہے، ہے لڳ پچھلے ٹائم دے ہی۔ ہاں، ہے لڳ پچھلے ٹائم دے ہی۔ پیشیں توں بعد جلسہ شروع تھیندے، تہاݙی نظر ہے جلسہ ہݨ شروع پیا تھیندے۔ ایویں نہ کرو۔ اچھا، بس سبحان اللہ کیا کچھ آیا۔ اساں قل خوانی دے موقع تے او قاری صاحب دے کٹھے، محبوب صاحب دے کٹھے جیڑھا نا، اپݨا جیڑھا ثنا خوان ہے، مطلب بھائی ہے، اوں آکھیا، میاں سبحان اللہ آکھو کنا، سبحان اللہ آکھݨ واسطے بندے جام پور جو کنا۔